الائي ڇو هو تون اڄڪلهه ماڻهن مان ماڻهپو ڇڏائيندو ٿو وڃين. الائي ڪهڙو زمانو اچي ويو آهي. هر ماڻهو لالچ ۾ ڪاهي پيو آهي. دل اڇلون پئي کائي قاضي ته هن ڏکي وقت ۾ ڀائرن سان گڏجي سور سليان ته انهن جون ناراضگيون ختم ئي نٿيون ٿين. ڪاڪا مجيري، ويچارو بجار به ڳوٺ ڇڏي نڪري ويو هوندو. مان جڏهن انهن وٽ پهتو هيس نه ته اهي لڏپلاڻ جي پيا ڪن. پوء بابا اسان جون قبرون ٺاهڻ جي لاء ڇو هتي اسان کي روڪيو ويٺو آهين؟ بس بيبل دعا ڪر جيڪي ويل آهن نه خيرن سان پنهنجي ماڳن تي وري موٽي اچن. بس هينئر رڳو چار مجيري وٽ ماڻهو ويٺل آهن جيڪي سور پيا ٿا سلن. اسان کي وڏي اميد هئي ته مجيري وڏو ڪو اٺ گاڏو ڀرائي ايندو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.